وتی ہیں۔ واجہ وشے برو۔ گاڑی اگا اربابے گے، بلے من مبارک تئی وتی گے۔ تو نوشے مارا ملکی ٹریول برگائے۔ برابر تو منا مبارک دوست دگہ جاگے برگائے۔ اینڈی شر۔ چوگڑا؟ واجہ وشے۔ فکر مکن واجہ۔ واجہ بہرام، تو کجام تاریخ واسطہ سیٹاں بک کنائینگ لوٹے؟ دی ماہ 30 تاریخ واسطہ۔ پرچا زرن پہ کائے گو؟ انہ بہرام جان، انچو جوست کو۔ بلے بہرام جان، دنی تو وہد باز ات، دیم ماہ کجے؟ ترا زرا اشتاپے پر روگا؟ مبارک جان، اشتاپے، من اشتاپے، پرچا کہ دیر من وتی پاکیں وطن نیتا۔ بلے راستیں گپ ایشی کہ دیمی ماہ چھٹی پیداک اسکولانی۔ اگاں ہنی من وتی سیٹ بک مکناں نا، رندا سیٹ رسگ باز مشکل ہیں، بلکہ نرسی ہم۔ تو راست گوشے بہرام جان، ہنی اسکول چھٹیانی وہدا و یا سیٹ ہم نرسی۔ پدا دومی ٹکٹ ہوں گران بی۔ اے راست گوشی بہرام جان۔ اے دوشی گپ گپ منی چکانی ماتا در رایت کہ برات بہرام روگائے ملکا پہ مہرک سیرا۔ راستے؟ نی ہمدا بہرام تکلیفے بی نا۔ گپ کہ شو پہ جنینا رسد گڑا بس نی۔ اے، چونائی ما دنگا چوشیں فیصلہ ہی نہ کتا، پرچا کہ مہرک نام گپت دشتارو ہم نی۔ رئے ہمودا چاریں۔ منی برات بچکے ہا، ہرچی اللہ رضا بی ہمائی بی۔ گڑا بہرام جان، ماشاءاللہ تئی برازت مزنے، چہ کاربار کنگا اودا؟ ہم مزنی ہو مزنے۔ منا 8 سال بی کہ من نشتگا ملکا۔ آبری کہ من دیتا، عمر 15 سال بیتا۔ نی حتما مزنے چیزے نہ چیزے کن۔ او پدا مردے چو بیکارا بڈولے۔ بہرحال بہرام جان، مئے دعا ہمشیں کہ تئی سفرا اللہ تعالی پہ آرام بگوازینا۔ و ہرچ ارمانے تو دلا کدیگا داشتا، تئی ارمانا اللہ تعالی پورا بکنا۔ آمین، آمین۔ بولان کئیگیں، بولان کئیگیں، نہنگ کئیگیں، گوادر کئیگیں، نیلیں زرا سنبھال بکاں، نیلیں زرا سنبھال بکاں، بولان کئیگیں، بولان کئیگیں، نہنگ کئیگیں، نہنگ کئیگیں، نیلیں زرا سنبھال بکاں، نیلیں زرا سنبھال بکاں، بولان کئیگیں، بولان کئیگیں۔ پادا و پادا قوم بلوچ، دشمن ظلم کلات بسوچ۔ پادا و پادا قوم بلوچ، دشمن ظلم کلات بسوچ۔ پادا پادا حقاں بگر، ظالم لاپ و دلاں بدر۔ پادا پادا حقاں بگر، ظالم لاپ و دلاں بدر۔ ڈیہا وتی آباد بکاں، ڈیہا وتی آباد بکاں۔ بولان کئیگیں، بولان کئیگیں، نہنگ کئیگیں، نہنگ کئیگیں، نیلیں۔ بکاں، نیلیں زرا سنبھال بکاں۔ مولاں کئی گیں، مولاں کئی گیں۔ مئے گلزمین، مئے ماتی وطن، مئے کوہ و دمن، مئے پل چمن۔ مئے گلزمین، مئے ماتی وطن، مئے کوہ و دمن، مئے پل چمن۔ بیائے بدانا وار کنے، سرا اشانی سار کنے۔ بیائے بدانا وار کنے، سرا اشانی سار کنے۔ قوما وتی آزات کنے، قوما وتی آزات کنے۔ مولاں کئی گیں، مولاں کئی گیں، نہنگ کئی گیں، گوادر کئی گیں، نیلیں زرا سنبھال بکاں، نیلیں زرا سنبھال بکاں۔ مولاں کئی گیں، مولاں کئی گیں۔ تئی مچ و ڈگار، تئی سبزیں کشار، تئی زام جنوک، تئی شیریں مزار۔ تئی مچ و ڈگار، تئی سبزیں کشار، تئی زام جنوک، تئی شیریں مزار۔ حمید مجید بالاچ شہید، ونڈیں اسد پدا شہید۔ حمید مجید بالاچ شہید، ونڈیں اسد پدا شہید۔ شہیداں وتی تو یات بکاں، شہیداں وتی تو یات بکاں۔ مولاں کئی گیں، مولاں کئی گیں، نہنگ کئی گیں، گوادر کئی گیں، نیلیں زرا سنبھال بکاں، نیلیں زرا سنبھال بکاں۔ مولاں کئی گیں، مولاں کئی گیں۔ یار زاہد، سنگتا ترا ہرابیں گپے نہ گوشت کہ تو اشی جنگا سر گپتگے۔ باندا سورو چوک سرا واجہ محمد تقریر کن۔ اگاں شما سنگت کائے چار گپ گوش دارے، پرشی شمئے لائکی ایر نئیت۔ اگاں ترا اے سنگت دعوت دوست نہ بیت، من ترا دعوت دیاں۔ امید تو گوں وتی سنگتاں کائے باندا۔ بل اڑے سمیر بل، تو چونیں گپ جنے؟ اے چے جلسہ کن؟ ایشا چچو بلوچ دھوکہ داتگ۔ اے وت ایجنسی آئی ایس آئی مردمی۔ تو چی گوشت واجہ زاہد؟ پدا بگوش، من شر سرپد نہ بیتاں۔ میر سمیر، من گوشت، محمد خان چے جلسہ کن؟ آ وت ایجنسی و I S I مردمیں۔ اگاں ایجنسی و I S I مردم مہ بوتیں، چو آرام سر جیلا در نیتکگ ات۔ انگا گپ جاں۔ گڑا تئی خیالا ہرچ مردمے کہ آہاں گپتگ و پدا یلو داتگاں، آ پاک ایجنسیانی گوں I S I مردماں؟ اے گپ تو وش شتر زانے چطور؟ پنچ شش ماہ جیل بی، پدا درات، اے دگہ بلوچانی حال و احوال نیست، بس ہمے یکے یلو دا۔ واہ، واہ، اڑے واہ۔ منا شمو وڑیں بلوچانی عقل سرا گریوگ کئے گریوگ۔ شپ روچ ایجنسی، ایجنسی والا بکنے، بلے ایجنسی والانی مکاریں پندلا ہچبر سرپد نہ بے۔ راست گوشے منی دوست۔ بایدہ ہمیشہ کہ آہاں واجہ محمد بکشتیں۔ کم سے کم مئے گوں شمے دل آئیا عزت بیتگا۔ ما شما وتی ہیرو رہدربر شہید گوشتگا، سالے یک برے پہ نام واجہ یک سال روچے داشتگا۔ مزنیں احسانے کتگا یہ قبر سرا۔ انچوش لوٹے شما نا؟ ہو۔ پرچا کہ ما مرچاں مردگ پرست جوڑ بیتگیں۔ داں کہ مئے رہدربر، مئے ہیرو زندگ و سلامتا ما آہانی قدرا نہ کنیں۔ بلے وقتی کہ جنگ باں، گار کنگ باں، شہید کنگ باں، نی مارا آہانی قدر بی۔ بلے منی دوست، آ مردم کہ بلوچ قوم خیر خواہیں، پہ بلوچ راجا درد ما بلوچستان آجوئی گپا جانا۔ چوشیں مردم ایجنسی والا نہ کشاں تو گار نہ کناں۔ آئی واسطہ منی گوں تئی ڈولے کم عقلاں استعمال کناں۔ تیر تپنگ ہماہانگا کوپگا مئیگا استعمال کناں، پہ مئے براتان کوشانگا۔ ما پہ چار کلدار ہاترا وتی اے ماتے سرزمین گدار جوڑ بیں۔ وتی براتان مکبریا کنانے، آ گرائنے و گار کنائنے۔ تو زانے واجہ محمد پرچے یلو داتگے؟ من ترا گوشان گوں۔ آ ہمے واسطہ یلو داتے، اگاں آہانی ٹارچر سیل، آہانی اذیت خانہانی توکا بمرتے، گڑا من تو وتی ہیرو، وتی رہدربر، وتی شہید گوشتگا، گیشتری سوریں نسل نفرت کتگا۔ پمیشکا، پمیشکا ہاں واجہ محمد یلو دا، تاکہ من و تو آئی سرا شک بکنیں۔ آئی ایجنسیانی گوں I S I مردم بکشیں، آئی ہمراہداریا مکنیں، وتی ترند و تیزیں گپا آئی دلا ٹکر ٹکر بکنیں، تاکہ آئی دل چہ بلوچ راجا بپرشیت۔ وتی راہ چہ بلوچ راہ جتا بکن۔ بلے بلوچ نی انچو بے عقل نہ انت۔ آ انچو باشعور انت کہ وتی دشمن دراہیں مکاریں پندلاں زانت و سرپد انت۔ بلے افسوس، افسوس کہ وہدے منی گوں تئی ڈولیں نوجوان واجہ محمد ایدگہ قومی سرمچارانی قربانیانی اے صلاح دینت۔ تو چی گوشے؟ آ مردم کہ کوہا کپتگاں جنگایاں، آہاں وتی مات، پت، برات، گوہار، جن، تاسکیں بچ یلو داتگاں، سردی گرمی پرواہ نہ کناں، شد لاپ کپتگاں۔ اگاں باند روچ آہاں یکے گرگ بیت، ایجنسی والا گرنت پد یلوی کناں، تاکہ من تو ایسا شک بکنیں، گڑا من تو آہاں غدار گوشیں۔ گڑا لعنت با منا و ترا کہ وتا بلوچ گوشیں۔ بس نام بلوچ ایر کنگا کس بلوچ نبی، کس۔ اصل بلوچ ہمائیں کہ وتی یہ ماتیں سرزمین حق ادا کنگے و حق ادا کنت۔ لالا سمیر، منا شما وتی ہمراہ کنے، منا شمئے وڑیں سنگتانی ہمراہی ضرورت ایں۔ ما وپاداریں بلوچ سنگتیں، ما وپاداریں بلوچ سنگتیں، چو کہ بالاچا پہ براتا ندر بیں، چو کہ بالاچا پہ براتا ندر بیں۔ او ما پہ ڈیہ و راج ذاتا ندر بیں۔ خدا گپ کئے زمانگ موبائل ءَ۔ شاہ چہ پیسرگی لوپ شاترتا۔ ہنچو کہ داز گونجتا، کبیرگا شتاں بہرنا۔ کمی بجاں بٹنا، بجاں بٹنا، خراب با درائگ نامائے نزانا۔ مرچو سمیل جا۔ ہاں ابا۔ بیا کولگا قربانا وتی ناکو نمبرا بڑا بجن بدے گو۔ بلکہ نیٹ ورک خراب ہے ابا۔ بڑ چیزانا قربانا نیٹ ورک خراب ہے، بڑ دانا ما۔ گوڑ جنا بٹنا، گوڑ جنا بٹنا، درائگ نامائے نزاوا۔ نہیں، ابا تو کوڈ نمبر نہ جتا، چطور روتے؟ ما چیزانا قربانا کوڈ چیے؟ 0097 بجا نی رو باہر نانا۔ اور تو بالٹی جاوا۔ ہاں، بزی رنگ رو گئی۔ ہلو، سیکی جان، توئے؟ او قربانا، بہرام جان، تو برا سیکی گپا، چوڑا تو جوڑے؟ ہاں، شر سرا جوڑ بیتگے؟ ہاں، چک چوری کے واش جوڑے نا؟ ہاں، بس نشارو چوڑے واشے نا؟ او سیکی جان، ادا بہرنا ما درو وش حیریں۔ تو حال کن، ملک حال وشیں، قوم و راج وشیں؟ الحمدللہ، ملک، قوم و راج درو وشا۔ تو بگش قربانا، شما کدی پیداگے؟ منی چم مرادیگا پہ تئی چارگا بہرام جان۔ من برا سیکی منی چھٹی منظور بیتگاں۔ ما ٹکٹوں لیکتگاں۔ انشاءاللہ جلدی کایاں، پریشان مبی۔ ما چطور پریشان بابا؟ بادا ما مرا منی پرسا کائے۔ ترا 8 سال بی نگبا شتگے، آئے کہ نامائے نزانے۔ ما تئی رنگ شمشتا۔ ترا زہیر نکا پہ ما پہ وتی ملکا۔ سیکی جان، چوشیں گپ مجن۔ اللہ ترا سلامت کنا۔ ما پہ شمے گندگا، پہ ملک گندگا دلاپاں۔ بلے چی بکناں، مجبوراں۔ دستا کشاں پاد بوکی، پادا کشاں دست بوکی۔ آشان قربانا بہرام جان، منی گپا گوش دار۔ ہر وہدے شما آئیگی کہ بے نا، سمیر جان واسطہ ہمیں دو کیمرہ والا موبائل نہ، یکے بیار گوں۔ او منی واسطہ جاپان سانوی ٹائپے بیار گوں۔ تئی نشارک واسطہ بٹڑی چپل بیار گوں۔ گندے اگہ شما عیدا پیسر بیاتکے نا، باز شرا۔ ما انشاءاللہ دیما 30 تاریخا در کپاں۔ ہو، مئے کرا باندا عیدے، بارے شما کرا کدی گے؟ اے تو مئے گورا دو روچا رند عیدے سیکی جان۔ ہاو، گڑا یپارگی حقاں پہل کن۔ بہرام جان، منی حق ترا 77 بار پہلا۔ وتی حقا شر سرا پہل کن کہ ما شمارا ہر وقتا تکلیف کتا و ما شمارا ہر وقتا تکلیف کنے۔ ہاو، وشے، وشے، اجازت ہے۔ سلام کا مردماں۔ وشے گڑا وشے۔ اللہ میارے۔ چوشیں ٹیلیفون نے کہ فرماش گون نے۔ پدا گوشے مارا زہیر کن، چنگوشاں بٹنی چمپل گون کن، سانو ٹیپ گون کن۔ چو 8 سال نہ، 10 سال اوں لگی۔ نی ہمدا بہرام کی کلی بی نا۔ یہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ یار، تو چیا پریشان کتا؟ منا و زر گوں، تو چیا پریشان ئے؟ انا یار، من پریشان نہ ہاں، بلے۔ اڑے سلمان، آئے راشدے پیداگے۔ السلام علیکم۔ وعلیکم سلمان السلام۔ جان، عید مبارک۔ وتی حقاں پہل کن۔ منی حق ترا شری سرا پہل کن۔ وتی شری سرا پہل کن۔ بہرام جان، او عید مبارک، حقاں پہل کن۔ منی حق ترا شری سرا پہل کن۔ وتی پہل کن۔ منی پہل یار، وتی شری سرا پہل کن۔ دگہ چو چال ایں؟ سلمان جوڑ ئے، وش ئے؟ یار راشد، سمیر کجیں؟ ما اشتا بلکہ تئی ہمراہ ایں۔ انا یار، ما سمیر نہ دیتا۔ گڑا کجا شتا؟ دیر کو وا؟ آ ہیں پیداکیں۔ یار منا معاف کن، منا کمو دیر بی۔ عید مبارک راشد جان، حقا پہل کن، منی حق ترا شری سرا پہل کن، وتیاں پہل کن دلبر۔ منی حق درو ترا پہل، وتیاں پہل کن۔ عید مبارک بہرام جان، وتی حقا شری سرا پہل کن دلبر۔ پہل، وتیاں شری سرا پہل کن، گپ بی چیزی مذاق ترا پہل، شری سرا پہل۔ منی ترا پہل، وتیاں پہل کن جان۔ السلام علیکم سلمان جان، عید مبارک، حقاں پہل کن، شری سرا پہل کن، دل صدقے پہل کن، برابری سرا پہل کن۔ یار سلمان، ترا حیر چو نرم نرم حق پہلی کنگا ئے؟ تو ملور ملور ئے چیا؟ یار سمیر، من دنیا توکا بہیلیں مردم باز دیتا، بلے اشی پت ڈولیں مردم نہ دیتا و مگندات ہم۔ چیا زنا، چی بیتا؟ یار اشی پتا بچار، عید وشیں روچا مردم چکا عیدی مدا۔ من وتی حقا آئی ہچبر پہل نہ کناں۔ عیدیگ نہ داں، جاندم مداں، بلے عید روچا مردم چکا چو پشل کن۔ یار سمیر، ادا اوشتگا ہچ فائدہ نہیں۔ بیا روئنے فلم ملم چارنے، وتی وہدا گوازینے۔ بیا روئنے۔ یار بہرام، سلمان ءَ زار گونے چو چطور بی؟ بیا مرچی چشکے یک کسانیں یادے تازہ کنیں۔ سلمان پت کرا ناکو عیدو ءَ عیدیگ پچ گرے۔ چی گوشے شما؟ یار سمیر، تئی سرے ہوش شتا۔ منی بہیلیں پت عیدیگ داں، ایو بیت نہ کن۔ پمیشکا گوشنت منی دوست کہ ہشکیں بڈ مزنی درد نوا، اشی واسطہ عقل کار گرگ لوٹی، عقل۔ ناکو عیدو ترا عیدیگ داں؟ آ وتی ساہگے دشمنے، پرچا تو آئی پلے کٹک سستگاں۔ اڑے آ کوہنیں گپاں بل، مرچگیں گپاں بجاں، مرچگیں نا۔ اگاں ما مرچی ناکو عیدو رد دات، عیدی گپت، گڑا؟ گڑا ہمے کہ ناکو عیدو ترا عیدی نہ دا۔ اگاں ترا داتے منا وعدے من ترا 50 کلدار دیاں اور راشد ہم ترا 50 کلدار دا۔ ہو، منا ہم وعدے من ترا 50 کلدار دیاں، بلے مشکلیں۔ اے دوئیں ترا 50 50 کلدار دیاں، بلے من وتی پتا شر زاناں، آ ترا عیدیگ نہ دا۔ اگاں آ اودا روئے، گڑا بڈا ٹپرے بند و برو۔ منی ہیالا تو شر یہ سمیر کو دنگا نزانے کہ من کسانے چونے عیدی گروکی بیتگاں، گڑا برو منی پتا جست کن۔ اگاں مرچی من تئی ٹگیں پت رد نہ دات و عیدیگ پچ نہ گے، گڑا منی ناما سمیر مکن۔ یلہ برے منی ہمراہ بے۔ تئی پت رد داگ ہچ نہ، بل توی نزانے۔ کشت و ایر کو مارا بازار چکاں۔ یکے رو یکے کہ ناکو عیدو عیدی بدے۔ من وتی زندگی ءَ کسا عیدی نہ داتا، من شمارا عیدی دیاں۔ مارا چکے ہستی زاری کو لوگا چہ درا 100 کلدار عیدی بدے۔ 5 کلدار ترا داتا، بس برو پکوڑے گر بوا۔ 5 کلدار کسانیں رقمے نہ۔ اچھا! مئے زمانگا عید روچا پتا مارا 4 آنا نہ داتا۔ 5 کلدار ما ترا داتا، بس۔ السلام علیکم ناکو عیدو۔ وعلیکم سلام۔ بچا شیطانی یار تو۔ ناکو عید مبارک، وتی حقا منا شری سرا پہل کن۔ ترا وتی کردار یاد نباں؟ اتکگے کہ حقاں پہل کن، ما وتی حقاں ترا ہچبر پہل نہ کناں۔ درا چہ منی لوگا، من تئی ٹانگاں پروشاں۔ ناکو، اے تو، اے منی بڈ، منا جت کنے بجن۔ من زاناں من شر نہ کتا، من وتیگا چہ وت پشوماناں۔ تو کارے زانے ناکو، من پتا چہ منا لوگا کشتا۔ چی تاک ناکو عیدو ترا معاف نہ کن، بے ہبر دے منی لوگا نیائے۔ ناکو تو گندے منا معاف مکنے، مرچی عید روچے من وتا کشاں، رندا تو بدنام بے۔ دنیا ترا میاری کن کہ ناکو عیدو سمیر معاف نہ کو، آہ نہ آیا۔ منا تئی سرے۔ منی سرے پرچا؟ منی دلا تئی سر زیارتے ناکو، تو مننے نہ مننے۔ نی کلام آ شر جا، آ نہ بیت، ای بیت۔ شرے شرے، چو مانجائی نہ لوٹی، برو من ترا معاف کتا۔ برو میں سرا بکا۔ ناکو، اے نی معاف کنگی، ترا اگاں معاف کنگی نہیں، ہنچو بگوش۔ اگاں معاف کنے بگوش سمیر جان، عید مبارک، منی حق ترا 77 بر پدا منا گلائیش کن۔ چالاک، باز زانے تو۔ اگاں من ترا گلائیش بکناں، بگوشاں عید مبارک، من ترا معاف کتا، پدا تو گوشے تئی نام ناکو عیدو، منا عیدی بدے۔ من وتی عمرا کسا عیدی نہ داتا، پہ تئی واسطہ من نوکیں بدعتے دور بدیاں۔ توبہ ناکو، توبہ۔ تو گوں یہ گپا منی دل پروشت۔ ترا حرام ہے منی گریوگانی سرا بھروسہ نہ کن۔ من تئی کرا عیدی بزیراں ناکو، حرام ہے ناکو، حرام۔ من مرچی ہمے ارادہ کتگ و اتکگاں کہ گوں تو عید مبارکی کناں۔ تو وتی حقا منا پہل کنے، من گلا بال باں۔ پدا ترا شریں عیدی گے دیاں رواں۔ بلے بژن، صد بژن کہ ترا منی سرا بھروسہ نہ کن۔ تو بمرتینا شترا۔ ہاں؟ من بمرتینا شترا۔ انا، انا، تو پدا ہمے عیدیگے گپا بکن۔ تو منا عیدی دیے۔ بچہ زندگیا اولی رندے من اے شیرکنیں لبزا اشکنگایاں۔ ہو ناکو، من مرچی ہمے ارادہ کتگ و اتکگاں کہ ترا ہر حالا عیدیگ دیا رواں، بلے ترا کہ منی اے ترونگلیں ہرسانی سرا بھروسہ نہ کن، من چتو بکناں؟ من تئی سریں۔ بیا، عید مبارک، عید مبارک، عید مبارک، تو منی بھروسہ یا سوت، ترا ہرچی گوں جلدی جلدی کا منا بدے۔ ہو ناکو، مرچی من پہ دل پکا ہمے ارادہ کتگ و اتکگاں کہ ترا ہر حالا عیدیگ دیا رواں، منا تئی سریں۔ اف، نہ کرزاں تئی گپانی سمیر جان، تئی دپا شیر و شکر، جلدی کا بیاری گڑا نا۔ بلے ناکو، یک گونڈکیں پریشانی ہستیں۔ پریشانی؟ چونیں پریشانی؟ گپ اشی ناکو، ما و منی دگہ سئے سنگتا، ما چاریناں ہمے ارادہ کتا کہ مرچی ناکو عیدوا عید روچا 50 50 کلدار عیدیگ دیں۔ اوکو، 50 50 کلدار عیدی؟ ہو ناکو، 50 50 کلدار عیدی، بلے۔ بلے چی؟ جلدی جلدی بگو۔ 50 50 کلدار نام اشکنگا گوں اے سردیا منی دست و پاد گرم ترانا۔ گپ اشے ناکو کہ مئے سئے سنگت کرا 50 50 کلدار ہستیں، بلے رفیق، من تری مہدیم بچک، آ بزیں کرا بس 20 کلداراں۔ آ بزگ لج کن کہ شما ناکو عیدوا 50 50 کلدار دے، من چتو ناکو عیدوا 20 کلدار بدیاں؟ شما 50 50 کلدار بدیا، آ 20 کلدار دا منا قبولاں۔ انا، ناکو چو آ قبول نکن۔ بیچارگ پشل بی کہ ما ترا 50 50 کلدار دے، آ ترا 20 کلدار بداں۔ آ دلکار بی پچا کہ آ چوروے نا۔ گڑا نی چون کنے منی چو؟ بچا، اگاں منی ہبرا زیرے، من گوشاں 170 کلدار مزنیں رقمے۔ منا بساں۔ ناکو یک وڑے بیت کہ اگاں تو رازیگ بہ بئے۔ اے وڑا بزگیں رفیق ہوں پشل نہ بی۔ و پدا ترا ہوں نندگ جاگہ 200 کلدار نقد رسی۔ ترا قبول اے؟ 200 کلدار؟ آ چتو؟ جلدی جلدی بگو۔ آ اے وڑا ناکو، تو آئی دل وش کنگ ہاترا منا 30 کلدار بدے۔ من اے 30 کلداراں براں ہما زرانی تہا ہور کناں۔ وقتے کہ 200 کلدار پورا بی، من 200 کلداراں کاراں تئی دستا دیاں۔ اے وڑا بزگیں رفیق دل ہوں وش بی۔ و ترا نندگ جاگہ 200 کلدار نقد رسینا حرابے؟ کم بختیں عیدو، پرچا حیران ئے؟ چوشیں موقع ترا دائما نہ رسی۔ سمیر شریں بچکے، وتی کتگیں ردیاں پشومانیں، وتی دست ءِ زراں روگا مئے، 30 کلدار بدے۔ شریں پروانے، من ترا 30 کلدار دیاں، برو 200 کلدار را پورا کن بیارے۔ بلے بچہ تو منا رد دیگا نہ ئے نا؟ ناکو تو منی سرا پورا پورا اعتبار کت کنے۔ مرچاں من آ سمیر نہ آں، من بدلتگاں۔ تو منا 30 کلدار بدے، من اے 30 کلداراں براں، رفیق ہما 20 کلداراں ہور کناں، 200 کلدار نقد کاراں تئی دستا دیاں۔ شریں پروانے، من ترا 30 کلدار دیاں، برو 200 کلدارا پورا کن بیارے۔ بلے جلدی بیا، منا ودار سک توری۔ بزی۔ ناکو منی حق ترا پہل، تو ہچ تکانسر مبی، من ہنی گرواں، ہنی پدا کایاں۔ من تئی ودار آیاں۔ راست گوشتا مردماں، کلدارا کلدار کاری۔ ناکو عیدو، او ناکو عیدو۔ ہاں۔ منی ودارا مکن، منا آیگ نبی۔ پرچا تئی ودارا مکناں؟ تو وا نگو من 200 کلدار کاراں ترا دیاں۔ ناکو عیدو، اے 200 کلدارانی وابا بگند۔ اے 30 کلدار کہ تو منا داتا، اے منی عیدیگاں۔ منی سنگتاں گوشتگا کہ ناکو عیدو عیدی کسا ندا۔ ما شرط بستگا کہ ناکو عیدو عیدی گراں۔ اے 30 کلدار نی منی عیدیگاں، ما شرط کٹتا، تو شر واوزاری بکن، اے زر ترا نرساں۔ ہاں، بزاں تو منا رد دا۔ بچا بیار منی زر۔ بچہ سمیر، بچہ منی زراں بیار۔ گندے تو منی دستا بکپے، من ترا ہنچیں ردی لٹ بگراں۔ اے منی بڈنگوں گونے۔ تو بیا شپا لوگا، من ترا شریں عیدی دیاں۔ تو بیا لوگا۔ جی ہاں صاحب، شما گاڑی دیر اوشتارینتا؟ آؤ، ڈنا ہے۔ جاوید جان۔ ہاں ناکو۔ تئی تری؟ من تئی گاڑی آئیں۔ شر، تو تئی تری ازی پیسا راہ گرے ما کایاں۔ شر۔ بہرام؟ ہاں۔ تئی سامان ہمشہ تو شون سامان باز ہیں؟ تو نی زو بہرام تیشلی کنے۔ میں سامان دیگه انچو بیت کنا۔ سئے پیتی پیسر کارگو را داتن پہ۔ ہاں؟ اے بہرام جان، جی۔ بچا منا و ایئرپورٹانی آئیگ نہ بی۔ ہچ تو۔ منا منامہ کارے کپتا، بلے برات کار گوں براتا شر بی۔ وہدے تو ملکا زریا گٹ بیتے، گڑا دپا دوز مدار۔ منی سرا ٹیلیفون کن، من پہ تو زر دیم دیاں۔ برو پہ خیر، بیا پہ خیر۔ مند مردماں بڈی سلام کن۔ وعلیکم السلام مبارک جان، انشاءاللہ گٹ بیتا من تئی سرا ٹیلیفون کناں۔ بلے اے چکر ما گٹ نہ، ما گپڑے زرتا۔ او تا سئے ماہ ہمرا بس اں۔ جی تو حیران ایں پہ؟ میں حیران کہ تو روگا مکران، منا وش نبی، بلے پرواہ نے، من تو بالی پٹ تی ہمراہ، ترا ہمودا اجازت کناں، وتی کلواں ترا ہمودا دیاں۔ شر۔ بہرام جان، ہاں۔ من کراچی ءَ وتی مردمے سرا ٹیلیفون کتا، آ کئیت ایئرپورٹ ءَ شمے دیما۔ بلے ہاں، کراچی ءَ ہوش گوش بتر کہ کراچی پیسریگیں کراچی نہ ایں، مرچاں کراچی حالات شر نہ اں۔ مبارک جان، تو پکر مکن، ما چو صوبہ کہ رستاں بیگاہ در کپاں دیم پہ مندا۔ 8 سالی من میتاب نیتا، من کراچی ءَ ننداں۔ بہرام جان، شما وتی وش گپی ءَ بلی، بیا کہ رواں، بالیگ ءِ وہد نزدیک ایں۔ پدا پشت کپے منی تاما کشے کہ من ترا ایئرپورٹ ءَ نہ بو۔ واجہ من گوہ وارتا تئی نام ءَ نہ گراں۔ مبارک جان، وش تو اجازت دے۔ وشیں واجہ، وشیں۔ سلام کن مردماں، سلام کن۔ سلام۔ وشیں۔ جی کاری بھی اٹھی۔ مہربانی، مہربانی۔ جلدی کن، جلدی کن، جی ٹیم نہیں۔ بلے، بلے۔ چیا چا؟ سجویں شپا تچے تچے، روچا چم پچ نبا۔ اے زمانگ چک سیر واب نبا۔ روچ آتکا تسوا چستے، بلے سمیر ہنگا وابے۔ آ برچو سمیر جان، برچو سمیر جان، پادا بے وہدے، تو ہنگا وابے۔ نی شر، خالی وپسگ وہدے۔ سمیر، چو سمیر پادا۔ من پہ منا بل کمو وپساں۔ من دوشی بے وہد وپتگاں، من وابا کشت۔ بچو سمیر جان پادا، تئی ناکو چہ بحرین آتکا۔ برو تیار جوڑی بکا، بچارے و بیا۔ پدا ای گلہ مکن کہ منی برازات منی چارگا نیاتکا۔ ابا من اے بانگواہ اودا رواں چون کناں؟ ناکو زاناں کجام سینٹ صابون گون ءَ پہ منا کہ من رو منا دانتے۔ من بل کمو وپساں، من وابا کشت۔ نالائک، پادا بل وتی باجائیا۔ ما روگا تئی ناکوئے لوگا، اودا مردم نشتگا۔ ہما کرکے پس و گونی دان زیر بیا تئی ناکوئے مہمانیا۔ ادا تو نیاتکے نا، سمیر تئی خیر نہیں۔ یار شر ابا تو برو، من دست نیمے شوگاں کایاں۔ بلاہیں ٹر ترا ہچ زانگ نیست۔ ہر کارا تو ٹوہینگ لوٹے۔ تو کدی مزن بے؟ ما روگا تی ناکو لوگا، جلدی بیا۔ شر تو برو پیداک۔ خوش خیر کو کہ تو بارا۔ نئیلی پسگ ما پکنکے بکنے بورنے۔ ناکو دیانے۔ ناکو نوکی ترا سینٹ صابون دا۔ بچا، اے پالپٹ کلیت کجا؟ کلیت نلوٹی ڈارکیں، ککے بجن برو۔ او تو ہلگی زمانگا نزانے، یکی بزیرتے برو بہ ہشکن انتا۔ اے کلنڈا کس نبا وتی ناموئی نکا۔ منی برات بہرام جان، شما دیر کتا۔ زرا شما بس راہ خراب بیتا قربانا؟ اے نہ منی برات، بس خراب نہ بیتا۔ اے راہ تو وت زانے چپ چوٹاں۔ من ڈرائیور سیٹ پشتا نشتگاں۔ نشتگ تیز روگا۔ من گو بچا ڈرائیور، تیز نہ روئے، من ہسارا چی رند باہر نہ گو چوکاں پیداگاں۔ چو مبی گاڑیا چپ بکنو، میں ہڈ کن بپروشے۔ اے چھٹی میں دلا نہ کپا۔ تو شر کتا قربانا منی برات۔ اے زمانے کے ڈلاورا ہچ بھروسہ نہیں۔ چرس بیڑی ء دپ کنا، وا دگہ دنیائی ء، مسافراں دگہ دنیائی ء سر کنا۔ یا منی برات سیکی، من تئی براتاں، منی ڈرائیورانی حالتا شر زاناں، من نیشتیں دروگا۔ شر کتا زامات، دانائیں مردم ہمائیں مشکل آئیگا چہ پیسر وتی اڈا گیپ۔ ہئو، زامات باریں حال کن، باریں چونے گوں بلوچاں۔ ناکو باریں جستا مکن، باریں لائق و سیلائیں، زیبا چو دل ء میلائیں۔ شاباش۔ باریں شیخا درستیں بلوچاں گوشتا، بیا ما شمارا پاس دیاں۔ لہتے وتی پاس گپتگاں، لہتے دلمانگیں وتیگاں بگی۔ من وتی ہمے ترمپانی اول سرا گے، پرچا کہ منا دیرا، منا داتے۔ بہرام جان، بہر شیخ شیخ نہ، مات و پتا۔ اللہ بہر شیخا سبز و آباد کنا کہ ترا پاسی داتا۔ بہرام جان، ما یک برے بہر نہ با، ما بہر شیخ دستان چکاں کہ آئیا مئے بلوچ دراہیں وتی ملک توکا کار و عزت داتگاں۔ او حاج سیکی تو راست گوشے، اللہ بہرن شیخاں سبز منوار کنا۔ گندے منی تئی پت کسانیا بہرنا بشتینا ما سیر آباد تیں زار موچ کتگا۔ ہئو، دلا پہ واہندا بدی مان نیست۔ منی یلا بہرن مستری بلڈنگ و دابن تو بیتگتے۔ شر شر، بس بس۔ واجہ بہرن، جی۔ بحرین مزنیں ملکے؟ اناں واجہ، بحرین مزنیں ملکے نہیں، بلے بحرین دل سک مزنیں۔ او ملکے نہیں، جنتے جنت۔ اودا سیاہ گوں اسپیتا بگل ماں بگلیں۔ کس کسا شگان نہ جاں، آزاداں، کس کسی ناما نگی۔ ادا ما چہ ترسا وتی لوگا وپت نہ کنیں۔ بہرام جان، مئے بلوچستان ہم جنتے، بلے دست ناشرا کپتا۔ اللہ گم بکنا اے لوڑکاں کہ مئے نازاکیں ملک ء ویران کتا کہ اللہ شاں ویران کنات۔ سیکی تو راست گوشے، مئے ملک ء حرام زادگاں ویران کتا۔ بژن، صد بژن کہ مئے دست نہ رسی۔ ناکو، ناامیدی شر نہ انت۔ مردم حرکت کن، اللہ برکت دا۔ آوانی دیر نہ ناکو، آ وہد نزدیک انت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہرام جان، قربان سمیر جان ہے۔ اے مئے سمیر ہے۔ ہاں، مئے سمیر ہے۔ چطور ہم جوڑ ہے؟ گوانڈو ہے۔ جوڑ ہے۔ چطور ناکو جوڑ ہے؟ ڈاڈے۔ بریم چلا، بریم، بریم، بریم۔ چطور ناکو جوڑ ہے؟ شکر۔ مسافری بخیر بیتا؟ شکر اللہ۔ چطور تو جوڑ ہے؟ ڈاڈے۔ ناکو چطور تو؟ ڈاڈے۔ چطور تو جوڑ ہے؟ ڈاڈے۔ چطور تو ڈاڈے تو شادی ہے؟ شکر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آبری ما ترا دیتا تو انچکی تو شکریت ہے۔ اللہ ترا بخت۔ اے برات گندے، اگاں اے موسمی ہور پہ وہد بیایا نا، مئے ملک سبز و آباد بی۔ بلے ہورا کہ گارت نیایا، اگاں کایا ہشکے قہر۔ اللہ وت خیر بکن۔ اللہ بے شک خیر کنوکے، بلے منی برات سیکی، انیگیں دور انسان ء توبہ نعوذ باللہ وتا وت خدا جوڑ کتگ و نشتہ۔ خدا و خدائے رحمتانی حاجتا نہ داری۔ گڑا خدا پکے رحمت راہ بدا۔ منی برات تو راست گوشے۔ اے درو مئے بدیں اعمالانی حساب کہ مئے دیما پیداگا۔ توبہ، توبہ۔ منی برات، قربانا منا گوں تو یک گپے ہا۔ چہ گپے؟ گپ اشے کولیگا، تئی آیگا چہ پیسر ما دلمانگ اتاں کہ ٹیلیفون توکا اے گپا ما ترا بگوشاں۔ بلے ما چاراں کہ تو واب پیداگ ئے، گڑا ما ترا نگوشت۔ من برا سیکی، منی صبر تیاری و ترندیا مچار، منی دل سک کمزور ایں۔ تو گپا راز کنگ گوشگا ئے، گپا ظاہر کن بگوش۔ بے بلاہی پریشانی گپے نہ ایں نا؟ نا، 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 قربانا، پریشانی گپے نہ ایں۔ گپ اشے کہ منی واہش ایں و منی دل ارمان ایں۔ منی سمیر جان پہ میرکا بزیر، وتی موجودگی ءَ چوکانی سیرا بجل برو بہترے۔ تو چی گوشے؟ من برا سیکی، آ گپ و شریں، بلے تئی نشارا یا روچے گپے جا کہ منی برازتکاں، پدا ناکو ہم انچیں گپے جا۔ تو منا پریشان کن، من نزاناں ترا چی جوابے دیاں۔ بچار منی برات، من ترا اے گپ جوست نکو کہ تئی زال چی گوشی و تئی ناکو چی گوشی۔ تو منی برات ئے، من بزاناں و تو۔ او منی دل اے گپا ہچبر نہ منی کہ منی برازاتکا دگہ درآمدے بگیپت و برو۔ او منی چک دگہ جاگہے سیر بکن۔ اگاں تو لوٹئے قربانا مئے براتی گار مبی، گڑا بیا دوئیں چکلکاں یک جاگہ کنیں، بہتریں۔ شریں منی برات سیکی، منا تئی براتی چہ وتی جانا عزیزتریں۔ منا ہچ عذر نیست۔ چہ سمیرا شترینے منا نرسی۔ سمیر ہم منی چکی، ما زرتا سمیر۔ شریں قربانا منی برات، گڑا ما سیر تیاریاں شروع بکناں؟ ہو منی برات، تیاریاں شروع بکن، پرچا کہ ما چھٹی والا مردمے، منی کرا وہد نی۔ و نشانگ و نکاح یکی روچا کنیں۔ قربانا تو منی دل وش کو، مرچی تو منی دل باز وش کو۔ شریں قربانا، بلے من ترا ہما ڈگارا پیش دارک، ہما سائی تو آتک تے ما ہرین کتا۔ بلے قربانا۔ تو زانے کلگا ہما دربرا ہما ڈگار دے کہ میں ڈگار کشا۔ آئی ڈگارا قربانا، خیرانی دوستگا۔ زامات، من گوشاں تئی سرے ہوش شتاں، تو پرچا ہو کو؟ اگاں مہرک تئی چکیں، منی ہوں نماسگیں، تو کم از کم من جست کتیں کہ من سمیر ءَ پہ مہرک ءَ زیرگ آیاں، من یہ جستے ہوں نہ کرزے۔ ناکو، من چی بکتیں؟ منا برات سیکی مجبور کو، منی کرا دگہ عذر نیست کہ من انا بکتیں۔ و پدا سمیر درآمدے و نہ، منی برازاتکیں، منی چکیں۔ شما نہ بیتگیں نہ کنئے۔ بہرام جان، راستے کہ سمیر تئی برازاتکیں، بلے جاوید جان ہوں مہدی مئے برازاتکیں۔ و پدا مہدی ما گوں رسول بخش ءَ زبان کتا کہ ما جاوید جانا پہ مہرکا زیراں۔ جاوید بہرنائیں، سر روزگاری تو وت دیتا، چہ سمیر ءَ و لک درجہ شتریں چکے۔ یا منی خدا، ناکو تو و تئی جنک منا و مردمی جندے نہ مننے۔ ما اگاں براتا بگشتیں کہ تئی چکا نزیراں، برات زہر بیتگا۔ برات چک زرتا، شما زہرے۔ من انچو ہم حق نیست کہ وتی چک مستریا بکناں۔ من چو بہرام، گپ ایوکا چک مستریا نہیں۔ تو سرپد نئے، تئی برازات سمیر سکیں نابودی۔ بودی ناکی نہیں، ہچ کار و دندائی نکن، انچو تری کچک ٹانک پروشی۔ چہ پائدہ ایشی زیرگا؟ ناکو، منی ہیالا ادا مئے مکران گیشتریں بچک بے روزگار انت۔ و پدا سمیر درآمدے و نہ، منی برازاتکیں۔ درستاں چہ شتریں گپ اشیں کہ آئی تہا دگہ بدیں ہیل و عادت نیست۔ پرشیا کہ بے روزگاریں، اے و چوشیں گپے نہ۔ آ چوشیں گپے نہ۔ ما بنندے زاما لاپ دیے۔ بے سود کو بے سود دے گپاں۔ تئی برات و برازاتک چم داشتہ پہ تئی بہرن کٹا۔ تو راہ بدے سیاہ لاپ کناں، بلے ادے نہ روپیں۔ مہدیم، خدایا چار، بند کن وتی دپا۔ منی برات و برازا سر بست چہ بہرن کٹا۔ تو اے بزی۔ زامات، مہدیم راست گوشی۔ تو پہکیں نادانی ئے۔ تئی برات تئی براتی گما نہ گپتا۔ آئی وتی چک پمیشکا زامات کتا، پرچا کہ ترا امیت مان۔ ناکو، منی دل نہ منی کہ منی برات و برازا لالچی انت۔ ہیر، اگہ چوشیں گپے بی پرواہ نی، درآمد و نہ، منی وتیگاں۔ ہاں؟ لیب نی بنا کپتا پدا چنگ نہ بی۔ ما وتی براتا زبان داتا، گپ ہلاس۔ بہرام، تو وتی براتا وتی شریں کار کتگاں، بلے منی یک گپے شری سرا گوش دار۔ سیرا چہ رند ما وتی جنکا ادا نیلاں کہ تبد گرم سرا بکپی۔ پاد وتی براں گوں بہرنا، سرپد بیتے؟ شریں مہدیم، شریں، بر گوں وتی جنکا بہرنا، بلے خدایا چہ دپا بند کن۔ مہدیمی مندیں مند، بہرن نئیں۔ مردم اشکنا چی گوشاں؟ اوئے بہرام با، ایشی ہچ عزت نی جن کرا۔ پرچا من شر مردار کنے مہدو؟ ہمدنی بہرام کیکلی بی۔ تو اگاں شر و مرداری بچارتیں، تو چی کار نہ کو۔ او، ما تو تئی کرا 20,000 کلدار ہاں، تو منا 20,000 کلدار بدے، باندا برواں ملائی ایشی دیما چہ کرینا۔ اے وڑا اے سجیں مال دولتا چست کہ وتی برازاتکا داں۔ ترا چی حاک رسی؟ اڑا ربودک، تئی ناکو بہرام چھٹی ہلاس۔ گڑا لازم بہرنا رو نا، تو ہم لائب کنے۔ من پہ ناکو بہرام روتیں، بلے رو بہرنا۔ من تیا بارتگو ہوں، بے بارتی گو۔ بلے آ مہرکا برگنگ وتی ہمراہی بہرنا۔ تی نشارہ۔ اے تو چی گوشگائے سمیر جان؟ آ مہرکا پرچا باگو؟ تئی گو مہرکو سیرا دنیگا 2 ماہ نہ بیتا۔ گڑا ہمے نہ من پت۔ من ترا نی چی بگوشاں؟ بازیں جیڑ و پکراں منی دست پاد چمودا سر ترتگاں۔ منی و سر پر نہ بی کہ من چی بکناں۔ نی تو منا سوجے بدے۔ من ترا چی سوج بدیاں؟ جنت تئی دپا زانا زبان مان نیست۔ وتی ناکو گوما وت گپ بجن۔ بگو میرکو مبر گوں۔ من پہ تو نگبہتی ئے۔ ناکو بہرام زانا گپ گوش داری۔ منتری و ماشاءاللہ با۔ من گوں ناکو ءَ گپ اتاں، منتری ءَ اے بلاہیں لیلکے کشت۔ نظر ناکو چتو شی گوما زندگی گوازینگیں۔ ناکو آفرین بات واللہ۔ شر گڑا تو گوں میرکو ءَ گپ بجن، بچا آ چے گوشے۔ اگاں نہ منتے، زہر بی، وتا پریشان کن، ورگ مہ ور، آ وت نہ رو گوں، آ وتی مات پتا وت سرپد کن۔ ابا، اے درگتا من گوں میرکو دنگا گپ نہ جتا، بلے رواں گپ جنانے گوں۔ بلے آ نقصا ہوں وتی ماتا کشتا، زانا منی گپا گوش داری۔ تو چی گوش پرچو؟ ہچ نہ گوشت ابا، ہچ۔ ادا چار، تو بور، چکا بل کہ شدا مرگے۔ اے وڑا گڑا من پہ، منا تئی سرے ما دوشیگینا شدا مرگاں۔ ما حرام با ہچ نہ وارتا، من لاپا آس روکیں۔ تو نگن شیر ورگا ئے، ترا چتو ایر روان نگبت بی منگی۔ پرچا منی شو؟ تو پرچا ورگ نہ وارتا؟ من ترا بہرنیگل زامات کتا، تو انگہ شدیگے؟ من پہ من ترا چی بگوشاں؟ من تئی نشارا گوشت، تانکہ تو بہرن روگا کوتاہ نہ کنے، من ورگ نہ وراں۔ گڑا من چو آ رازیگ بی، بہرن روگ کوتاہ کو؟ اے نہ رازیگ بی، وتی لاپ سیرا دل میلا شر وارتی، چادری پر دات وپت۔ گوشی من وتی مات پتاں زہر کت نہ کناں۔ مرد دل پروشی، جہندم سیاہ۔ اے ڈولا گڑا من پہ؟ من چو اگاں من گپ بجناں، گپ سک دیر رو۔ پدا تئی ناکو دل قہر بی۔ بہتر ہمشے تو گوں وتی ناکو ءَ گپ بجن، من ہیالا شرتریں۔ گپ پدا ہمائیں من پہ۔ خیر من ناکو کرا گپ جناں، بلے من منتری کرا ترسی۔ آئی زبانے، اللہ اللہ، گپا کہ لگی وت نزاں کہ من چی گوشگایاں۔ اے ڈولا گڑا من پہ من تئی سریں۔ قربانا من سرا چی وڑے؟ بہرینی زال لوٹا گڑا دیمے بدار قربانا۔ من ترا سیر دا، منی بیر پہلے۔ تو بزانے تئی ناکو، تری و تئی زال۔ وار نگن شیرا قربانا، ہلو کی ترا تری و دا مور پلو ندا۔ بابا مشوک، سوپاڑی، چوشیں چیز نزدیکا نہ الاں۔ ما زاناں ماسٹر نور بخش کئے گا، بلے ماسٹر نور بخش کو وت چنچو رند داتا۔ ما یک سامانے و نیارتگے گوں۔ اے نہ، نہ بابا، ما فیملی والا ایں، مئے وتی سامان بازاں۔ شر، شر، ما رندا گپ جناں۔ مہدیم، خبرداریں مرد من سامان بزیرے۔ من کوئی سامانے زرتا تو ہچ نہ کارے۔ السلام علیکم اکو۔ وعلیکم السلام، جوڑے، جوڑے، ڈاڈ وش۔ چطور تو؟ جوڑے۔ شکر انت۔ شر تو اتکے۔ من دل مانتاں کہ ترا ٹیلیفون بکناں۔ بارے تو ٹکٹ گپتاں؟ ناکو، شما، منی مطلب تو منتری رئے برے، بلے مہرکو مبرے گوں بہرنا۔ چی گوشتا؟ مہرکو مبریں گوں؟ پرچا؟ ازل زیادہ گے مئے سرا بہارے، ادا کئے آ مہرکو؟ ما مہرکو ہچ نہ۔ پرچا چشیں گپ جنے منتری؟ ما مہرکو وتی ساہ ءَ چہ گیشتر دوست داراں۔ آئی ءَ ہچ وڑیں چیزا گٹ نہ کناں۔ ناکو تو گپے بجن نا۔ تو چی دات کنے منی چکا؟ کار دندائی تو نہ کنے۔ تو و پت چمدارے۔ تا گپ جنگا زندگی نگوزی میر سمیر۔ گڑا ناکو، اگہ منی کرا ہچ نی، منی جنا زیرے رے بہرنا۔ تو اے گپ پیسرا پکر بکتے کہ سمیر کرا ہچ نی۔ من سیرا نوکی سئے ہفتگ نہ بی، شما منی جنا زیرے رے بہرنا۔ من مہرکو نیلاں شما بہرنا ببرتے گوں۔ چی گوشتو؟ پدا بگوش۔ ما بریں گوں مہرکو، گڑا چیزا ہم جنے تو۔ منتری، من گوں ناکو گوما گپ آیاں، تو وسترا زہر گپتگے۔ بچا سمیر، ما مہرکو ءَ تبد لیواران سر یلو دات نہ کناں۔ ما آئی ءَ ہر حالا بہر نہ بران گوں۔ تبد لیواران سرا یلو دات نہ کناں۔ درائیں بلوچانی چوک ہمدا تبد لیواران سرا زندگی گوازینگا آہاں ہچ نہ بی۔ تئی جنک میری؟ الا ہوت منی شومیں شیطان، بس گپ یک بری بی، ہلاس۔ شر ناکو، شما اگہ انچو ضد کنگا ئے، پرواہ نی، برے گوں مہرکو بہرنا۔ بلے یا شرطی، منی ویزا کش، منا ہم بر بہرنا۔ ویزا زاناں ما چی ہوشے کہ ما برن راہ دیاں؟ ویزا قیمت 12,000 بہرنی ئے، مسکرائی گپے زاناں۔ ناکو، اے وہ حق زیری ئے۔ من سیرا نوکی سئے ہفتگ نہ بی، شما منی جنا زیرے رے بہرنا۔ ایڑو گڑا من بزگا نا۔ شر، شر بابا، حیر بی، حیر بی۔ چی گو ناکو، مہرکو نبرے گو؟ انو مہرکو نی شر۔ ما تئی ویزا راہ دیں بابا۔ تام کشتا تو۔ بزی شر ایں۔ تئی گو منتری ٹکٹ ما گپتگ، مہرکو من نیاورتا گوں۔ مرو گران انی۔ برو مہرکو ٹکٹا گر یہ۔ من گو بلکہ شما نبرتے گوں، شما گپ کے گوش ندارے۔ مزنیں سیاستے زانے تو۔ بزی مادیم ٹکٹاں ایر کن۔ ہلو؟ ہلو، منتری توئے؟ ناکو کجا ٹیلیفون تو چست کو؟ ہاں، ڈنا شتا۔ چو وش ڈڈ نا؟ چو مردم وش ڈڈ اودا نا؟ منتری مہرو چطور ایں؟ ہمے ٹیلیفون یا کپتن ایک بات۔ الحمدللہ، درو وش ڈڈاں۔ تئی پتوں وش ڈڈے، زی من دیتگا۔ منتری منی ویزا حالا بکن۔ اے 8 ماہ کہ شما شتگا نیک بات، ہنگا منی ویزا در نیاتکا؟ آ کوشست کنگا ئے شما۔ آ ہبرا کدیں؟ 8 ماہ بیت کہ شما شتگئے۔ عبدالرسول وتی زامات ویزا 2 ماہ توکا کشت، وتی زامات بو بہرنا۔ منی ویزا ہنگت در نئے۔ شما وا اصل کوشست نہ کنئے۔ منتری با مانجائی کنگا نہ ہاں۔ شما وا اصل کوشست نہ کنئے۔ ناکو کوشست بکن، منی ویزا دمانا در کئے۔ جاود ویزا بارے کشت تو بو شما۔ شر مہرکو بدے کمو گپ جنان گوں۔ منتری ما کلاماں داتگاں شمئے سینٹ صابون۔ ما چرا زاماتا نہ کہ ہر روچ شمئے سینٹ صابون راہ ءَ پما۔ شر وش منی کار ہلاس بی۔ وش ایں، وش ایں۔ منا زنا وتی صدیں کلدار گوازینگی اتاں۔ نہ زانے منتری چونیں جنینی۔ سینٹ صابون وتی برات، برازات، گوہار، گوہارزاتکانی واسطہ را دا منا شگان جا۔ اوڑے منی تالے، تو گوں تلاراں ڈیک وارتا۔ بزگ۔ مگوشتو منا باحسدا شرابی، مستا شرابی، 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 او مستا شرابی، شرابی، شرابی۔ مکش تو منا۔ ہاں، ہاں، تو زانا کورے میم نکنے ٹکر جنانے، تو نزانے من کیاں، منی نام شیردل، شیردل۔ من میم کنگا آیاں، تو میم کنگا نیئے۔ منی برات ہوشا سرا کن، اے بحرین ایں۔ من ترا شر زانی کہ تو کئے۔ تئی حالت ءِ سرا من افسوس بی و شرم ہم کیت کہ تو بلوچے ئے۔ ہیر، تو وتی شریں کار کتگ، نی برو، برو، برو۔ چی گوشت تو؟ برو، برو، چیا برواں؟ زاناں منی مستر تو ئے، برو، برو۔ من چے ہرابیں کار کتا تو من شگان جنگا ئے؟ شگان پہ بلوچا عیب ایں۔ من ترا پیش داراں، تو من بے عزت کتا۔ الا ہوت والا منی شومیں شیطان۔ نی چی من دپا کیت؟ تو زانے عزت چی یے؟ بلوچی چی یے؟ وارتگ شراب، ترا وتی جندے سود نیست۔ تو گوشے من بلوچ آں، تو تئی ڈولیں بلوچاں درائیں بلوچ قوم بدنام کتا۔ تو مزنیں مزنیں گپ جنگا ئے، تو نزانے من کیاں؟ منی نام شیردل، شیردل۔ تو بس یک بری وتی ناما بگوش، من ترا پیش داراں۔ من نامی جیئند۔ ہرچ زہمے جنے بجن۔ اڑے منی گوں تئی ڈولیں نہ کس وتی ہران نہ کنت۔ وتی نامے نبشتہ کنگ ءَ نہ زانیں۔ مرچی بحرین ءِ ڈولیں ملکے ءَ نشتگیں۔ کار کنیں، ماہے 400 و 500 دینار پگار گریں۔ وریں، سریں، اول خدا و دومی ہما کوہنیں بلوچانی برکت ءَ۔ عزت، شرف، اعتبار مارا ہمایانی مہربانی ءَ رسگ ءَ۔ آیاں پہ وت، پہ قوما شرف و عزت کٹتا۔ تئی ڈولا بے عزتی نہ کٹتا۔ تو گوشے من بلوچے آں؟ ترا و تئی ڈولیں بلوچاں ہچ حق نیست وتا بلوچ بگوشاں۔ شریں، ادا منی دست نرسی، ملکا بیاں ترا شریں دردے میچیناں۔ اگاں تئی روت نہ کشتاں گڑا منی ناما سچیں۔ واہ منی میریں بلوچ تئی زہرگے۔ ہپت دریائے پشتا اتکگے پہ چنڈے نگن ءَ دگرے چمدارے۔ دنیا شتگ ما ماہ سرا رستگ۔ تئی دست انگت ما براتے گورجیگا سکیں۔ کہ تو بیا ملکا ما تئی روتا کشی؟ اگاں چوشیں روت کشوکے، برو ہما بدواہانی روتاں کش کہ تئی سرزمینی تئی پشتا جتگ، تئی ملکے مال و مڈیاں لٹگ و برگ انت، تئی مات گوہارانی عزتاں پادمال کنگ انت، کماش و ورنایاں شہید و بیگواہ کنگ انت۔ برو ہما بے غیرتانی روتاں کش کہ منا ترا اے زندے گوازینگا مجبوری کتگ۔ منی برات، پہ وتی براتے کشگا زندے تہاریں شپ سہب نباں۔ برو وتی کارا بکن، برو۔ ترا من پیش داراں، تو بیا ادا، منی نام شیردل، شیردل، من ترا پیش داراں، ہاں، من آنگو بی۔ من براتانی منتاں گراں، من ویزے بداں، من بحرینا رواں۔ من براتانی منتاں گراں، من ویزے بداں، من بحرینا رواں۔ دوستا منا دستا بار کو، دوستا ادا منا تاوان کو، بحرینیا دل من گو، الے بحرینیا دل من گو۔ سمیر جان، بند کن ٹیپا۔ تو نشتگے دادی ریکارڈ گوش دارے، روگ تیاریا بکن قربانا۔ اوفو، ابو کجا روگ تیاریا بکناں من پھر؟ من ور ریشاں، بل منی ریشاں مکدین۔ نگبت، بحرین روگ تیاریا بکن، بحرین۔ تئی کجا روے؟ ادا بچا، تئی ویزا تئی ناکوا راہ داتا۔ یہ؟ اچھا، من تریا گو ناکو انگا کوشست کنگے، منی ویزا در نیاتکا۔ بل تے تریا، آ بلکہ ہچا صحیح نہیں، آ بازگ چیزا۔ زانا ویزا تے تریا گونا۔ پیری تے ناکوا ٹیلپون کو گوشتے کہ ما سمیر جان ویزا گو راشد حسنا گو کتا۔ پرو دستگے۔ ما شتا ویزا آرت پیتیا ایر کو۔ تو ادا نہ ات کہ من ترا حال بدیاں۔ پدا قربان ما بے حال بیتا۔ اوفو منی خدا، من پہ ترا شاباش۔ من ادا بے آپیں ماہیگ ڈولا پلپٹگا، تو منی ویزا ہوتا وتی کلنڈے پیتیا بند کتا۔ یہ ذرا تی مچ ڈگارانی قبضے کو تو پیتیا کنے، من پہ یہ بحرین ویزا ہے، بحرین۔ من پہ منی ویزا من دستے دانے، من یک روچے نہ جلاں۔ آ منی چو قربانا، ما زانا نی تو وایا ساعتے دن نندے۔ برو اللہ تی کارا شر بکا۔ تو چیا پکر کنے؟ چیا پریشان ئے؟ ترا ہچبر بے حال نہ کناں۔ اودا رواں تئی دراہیں چکاں تئی سلامان دیاں۔ تئی درد، تئی تکلیفیاں تئی چکان گوشان گوں۔ اوفو، تو چیا پریشان ئے؟ چیا فکر کن ئے؟ من ترا گوشت نہ، من ترا ہچبر بے حال نہ کناں۔ من ساہ کشاں تو گون ئے گوں۔ تئی وشیں بو ءَ من ہر جاہ گیر کاراں۔ تو منا سک باز گیر کائے۔ سک باز گیر کائے۔ سک باز گیر کائے۔ مرچو سمیر جان، تو گوں کئے گپا ئے؟ ابا، گوں وتی ماتا۔ تو گوں وتی ماتا گپا ئے؟ ہو ابا، وتی ماتا، وتی اے پاکیں گلزمین ءَ۔ من گوشانے کہ تو منی ارواہ ءَ گوں ہور ئے۔ تئی وشیں بو ءَ من ہچبر بے حال کت نہ کناں۔ من دنیا ءِ ہر کنڈا برواں تو منا گیر کائے۔ بلے اشیں کہ نہ منی۔ تو راست گوشئے منی چک۔ اے مات ءِ ہر چکے کہ اشی بگلا در کیت و روت، پدا اشی ءَ بے حال کنت۔ بلے منی چک سمیر جان، تو ولایتاں روگا ئے، اے مات ءِ دراہیں چکاں سلام کن و بگوشے کہ شمئے مات شمارا ہر وقتا یاد کنت و گریت۔ سک تکلیپ ءِ توکا ایں۔ پچ درتگاں، چم پر ہرساں۔ دژمناں آئی لوگ مان داشتہ۔ نہ وتا جاگہے ہست، نہ کہ آئی چکاں۔ تو راست گوشے ابا۔ منی گوشاں اوں ہمے گوشتی کہ تو اودا رئے منی دراہیں چکاں سلام کن و بگوشے کہ شمئے بزگیں مات سک تکلیپے۔ چم پر ہرساں۔ اے چکاں چہ لوگا دزاں تو گار بیگواہ کناں تو شہید کناں دور دیاں۔ بلے ابا، آ وہد دیر نہ انت کہ ایشی ءِ درستیں زکم وش باں۔ چمی پر ہرس نہ باں، بلکیں دپی پر کندگ بی۔ منی مات، گہار، ورنا و کماش پہ مڑائی زمین سرا تراں۔ پہ مڑائی زمین سرا تراں۔ شاباش منی چو، شاباش۔ تو راست گوشے۔ اے مات ءِ حقیقی چک ہما ایں کہ ہپت دریا ءِ پشتا بہ بیت، انگا وتی ماتا بے حال نہ کنت۔ شر منی چک، تو بس ٹکٹ گئے کولیگا؟ ہو ابا، بانتگیں سہب ءِ ٹکٹ ایں۔ شر قربان، ہنی تو پادا برو وتی سیاد و وارسان بچار و بیا، پادا کولیگا ترا روگی گے۔ شر ابا، رواں ما۔ اے بہرام جان، راشی یہ ماہ ملک ءَ مردم کس روگی نے، منی برازتک ءَ ٹیلیفون نے لوٹتا۔ اگر کسے روتے منا حال دے، ما ہمے ٹیلیفون کو گون کناں گوں۔ یہ تو سیر گون کنگ نہ بے۔ آبری ما شتا تو دو درزن ٹیلیفون گون کو۔ چوشی ما نے کہ تئی ٹیلیفون راہا نہ۔ آ پہ سیر لوٹگ نہ بس، تو پہ سیر گون کنگ نہ بے وا۔ چی بکنے تو برات؟ بیچارہ چمداراں، طلبے کناں، ما گرین گون کنیں گوں۔ اے بہرام جان، راشی تو وتی زامات ویزا کشت و آؤ، کار روزگاری کنگے یا نہ، ہنچو ہشکا نشتا؟ مبارک، من چی بگوشاں؟ ما گپ کناں ہوں میاریگاں، گپ نہ کناں ہوں میاریگاں۔ منی زامات وابا سیر نہ بی۔ کار زاناں وت کئے لوگا کہ ما ایشاں من بکن۔ چاک ملکا اتکا رو تری، تری، تری ورگ ٹیم بکن، کہ جم بٹ ککڑا سرا دور دا۔ من کہ جوست کناں، من پہ کار، کار نرسی۔ بایدیں چو مکن، تو اینچو خرچ کشے، تو نول و باڑا و ویزا کت آورت ادا، نی بایدیں کار بکن، وتی گو وتی زال خرچہ و بکشی دگہ زہمے نہ جا۔ من پمیشکا ترا گوشت کہ من گپ جناں ہوں میاریگا، گپ نہ جناں ہوں میاریگا۔ ما وتی نازاکیں چکاں چست کنیں دئینے کہ مئے وتیگاں۔ ما وتیگاں دئیں ہوں میاریگیں، نہ دئیں ہوں میاریگیں۔ تو باور کنے، 1200 دینار یک جاگہ ما ہمشی ویزایا داتا۔ ما آورت کہ ادا کارے کن، منی چک دپ جپت بیت۔ آہی من پریشان کتا۔ دگرا بل نی، منی ویزا زر در نیایا۔ ماشاءاللہ، ظاہرا چو نند و پادایا بد نہ ایں، بلے پرچا چو سستی کن؟ گڑا ما ہمدا ماروانا۔ چم بہ ظاہرا و گپا و بد نہ ایں۔ شوکیں گد گورا دے، بجنس سینٹی مجلس نادے لائق و چارگیں۔ ملک دون لیڈر کی بیتا۔ بلے ادا دستا پائی نہ کنا۔ یک منٹ۔ ہلو۔ ہاں جی ہاں۔ How, how, how. بہرام ہمدے من کرے نشتہ شیں۔ تو کائے بیا گڑا۔ شر ما دکان آئے ہاو۔ وش۔ اے ما کارتا۔ منی گیا، ما چار کتا اے۔ ما یہ کارتا۔ دوشی اڑے کہ ما ٹیلیفون گوشی مند کیمپ سرا سئے راکٹ جتا، شما ٹیلیفون نہ کتا، حال نہ گپتا ملکا چے حال ہے؟ بلے ما انچو اشکو شی اتکگاں دوستیں پوجی انتراپ کوہ سرا نشتگاں۔ جالا لوگاں، جنین چوک ظاہراں، اے درو نشتگاں کوہ سرا۔ نوشاں ایک ہمیشہ بجنے راکٹے۔ اشاں مرگ با اتکگاں لوگاں دیما نشتگاں۔ سرمچاراں راکٹے بیتیں بلے تش تش بیتگ اتاں۔ السلام علیکم شباباں۔ وعلیکم السلام۔ دور شباباں۔ ٹھیک نہ پتائی ہے۔ ہاں۔ تمہارا کار دھندا نہیں، 24 گھنٹہ پتائی سرا۔ ٹھیک نے، ٹائم پاس نہ be. Time pass be, ما شما دوستا پکار کتا، 300 دینار بدیے، رہنے پکن کا یلا سما تو 3 دینار کش قربان جلدی کر۔ شرن پاشکا مدد تر 3 دینار دے۔ جلدی، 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 جلدی کر۔ ٹائم نہیں۔ درو 300 دینار دیے۔ صبر کا 3 دینار تو سئے بدے گیشتے، مدے نہ لوٹن گیشتے۔ یلا، جلدی کا، جلدی کا تو 3 دینار کش۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہاں، بلے ما پوسٹر نہ ورا، آئیس ورا ہو۔ حیریں راشد، مرچی شما مزنیں زرے جمع کنگا ئے؟ یار شر بی سمیر تو اتکے، مرچیگیں بیگاہ ما پکنکا روگا ایں۔ ای سنگتا مردیں چکی بتا، گوشتے گوں مرگ زر ای سنگتا داتگاں، بلے بیرگ شراب واسطہ مئے زر کم اں، پمیشکا ما 300 دینار جمع کنگا ایں۔ مرچی ریں دو کارتون بیئر و یک بوتلی ویسکی زیریں وتی گماں گمسار کنیں۔ بلے شر کہ تو گوں کپتے 3 دینار کا جلدی کن۔ اناں منی دوست، ما شما وتی گماں گمسار نہ کنیں، بلکہ وتی ہوش و عقلا گمسار کنیں۔ 3 دینار باز ایں، پہ شراب و بیر واسطہ منی کرا 3 کلدار ہم نیست۔ بل یار راشد، یہ کنجوس کجا 3 دینار دا؟ اشی دلا یہ 3 دینار پورا 3 لکھ کن۔ بیا من ترا 3 دینار دیں۔ السلام علیکم برادر واجہ۔ وعلیکم السلام۔ واجہ، ما شما کرا ہمے واسطہ آختگوں، مئے میتگ ء یک مردمے ایکسیڈنٹ بوتا، گریبیں مردم ء ما آئی واسطہ چندہ کنگا اوں۔ آرتگش کراچی ء ڈاکٹر 70 80 ہزار کلدار لوٹگایاں۔ ہرچی شمارا واجہ خدا توفیق داں چندہ ء واسطہ۔ واجہ، اے دمانا منا گیشیں زر گون نی۔ 5 دینار منا گون، بزیر تئی کاراں شر بکن۔ واجہ اللہ ترا خیر و برکت بدن۔ مہربانی واجہ۔ وش واجہ۔ شر بکشو، مئے زر وا کم من چندہ کنگائیں، واجہ اتکا بہ منا چندہ بدیے۔ یا راشد، شاباش شمئے بلوچی ء۔ شمارا لج نہ کن؟ یک براتے مصیبتاں تکلیفاں۔ اے مصیبت و تکلیف وہدا آئی وتی دست وتی براتانی کرا شہار دات۔ پہ آئی دئیگ واسطہ شمے کرا 5 کلدار نیست، بلے پہ شراب و بیر واسطہ تو چنچو تکلیف ئے، 3 3 دینار پنڈگا ئے۔ سمیر، تو وتا چی سمجھے انچو بکواس کنگا ئے؟ من زاناں تئی کرا پنڈگ لوٹاں؟ تو 3 دینار نہ دیئے، جہندم مدے، تو منا چم چیا پیش دارے؟ منی گورجیگا یلو کن۔ یلو نہ دیاں تی گورجیگا۔ ترا گوشگا منی گورجیگا یلو کن۔ گوشاں تی گورجیگا یلو نہ دیاں، چی کنے تو؟ یلو کن منی گورجیگا۔ گورجیگ گرگ من ہم زاناں، بلے اگاں من چشیں گورجیگ گروکیاں، گڑا منا گورجیگ گرگ جاگہ ہست، من زاناں کہ برواں کئی گورجیگا بگراں۔ سنگت، من ترا چم پیش نہ داشت و نہ من تی سرا زہر گپتگاں۔ من ترا بس ہمے گوشت کہ منا یا ترا اے گپ زیب داں کہ منی وتی یا برات اے مصیبتاں اے تکلیفاں اے۔ اے مصیبت و تکلیف وہدا آیا وتی دست وتی براتانی کرا شہار داتاں۔ پہ آئی دئیگ واسطہ منی گوں تئی کرا 5 کلدار نیست، بلے پہ شراب و بیر واسطہ من تو 3 3 دینار چندہ جمع کنے، شراب و بیر ورے، وتی ہوش عقلا گمسار کنے۔ یک گپ ما شما درو بلاہیں بلاہیں جنے۔ گوشتاں پاکیں بلوچستان ء بلوچ قوم ء درد مئے شمے دل توکے۔ ہر وہدا بلوچستان بلوچ قوم گپا کنے، بلے مارا شمارا اے سما ہست کہ مئے ماتیں وطنا مئے براتانی چہ حال، مئے کماشانی چی عزت ہے؟ اودا مئے مات گوہارانی چو زرینہ مری ڈولا چی عزت بیگے؟ معصومیں چورویں چکاں ورگ رسی پہ ورگا یا نرسی؟ مئے مات گوہارانی پادا چمپل ہست یا نیست؟ چچو ورنا و کماش بندیگ و بیگواہیں، چچو ورنا و کماش شہید کتگ و دور داتگاں، بلے مارا چی؟ مارا چی؟ ما بس 3 3 دینار جمع کنے، شراب و بیر ورے، وتی ہوش عقلا گمسار کنے، بس۔ سنگت، ہنگے وہدا مارا شمارا شپادانی واسطہ سواس، سردرانی واسطہ گشان درگیجگ لوٹی۔ معصومیں چورویں چکانی وانگ و زانگ واسطہ کمک کاری کنگ لوٹی۔ بالاچ ء، اکبر بگٹی ء، حیر بیار ء، اللہ نظر ء پوٹو ء موبائل ء مان کنگا یا لوگ دیم ء ٹنگگا، آر پہ گوں عظیم جان انقلابی گانان گوشدارگا من تو انقلابی نہ بے و نہ منی وتی مقصد حاصل بی۔ من تو ہما وہدا یک شریں بلوچے جوڑ بے کہ وتی سنگتانی، وتی ہیروانی، وتی راہ دربرانی گپانی سرا 1 فیصدے عمل ہم کنے۔ وہد لوٹ ہمیشہ منی دوست، اگاں ہنی ما شما ہوش نہ کت نا، بلکیں شہیدانی ہون مارا شمارا معاف بکن، بلے آؤکیں ظالمیں وہد مارا شمارا ہچبر معاف نہ کن، ہچبر۔ معاف کنے سنگتاں، اگاں ما شمارا تکلیف دا و شمے دیوان خراب کت۔ واجہ، کمو صبر کن۔ واجہ، مارا معاف بکن، ما ترا اودا زر ندا۔ ای زراں بزی، مئے درائیں سنگتاں نیمگا چی وتی بیمار ء واسطہ راہ بدے۔ منتوار شو براتانی، اللہ مدامی مارا شمارا تپاک و کامیاب بکن۔ آمین با واجہ۔ منتوار شو براتانی، وش وش۔ اے قوم نوجوان، یک بے تپاک بے۔ اے قوم نوجوان، یک بے تپاک بے۔ یک بے نوجوان، یک بے تپاک بے۔ اے قوم نوجوان۔ مگرے منچو، مگرے، مگرے۔ بس، بس، خلاص، خلاص۔ سمیر کے من سرپد کناں۔ نزاناں چہ قضائیں سمیرا۔ ما گوشگا دمب و بہ سرپد نبی۔ اگاں اے ماہ زر راہ مدات نہ پرشتگا۔ نہ جا کہ چک دلاپ کتا۔ ناکو، بیا دمانے بیا ادا۔ بس، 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 آنی کا۔ ہاں پہ، چہ گپے؟ ناکو، مہرکو ہچ میار نی۔ چا کہ سمیر اتکگ و ادا کارا لگتا، ہرامبا مہرکو یک کلدارے دستا نہ دا، نہ لوگا ہرچ دا۔ من نزاناں زر کجا کن۔ ناکو، ما اشکتا مرچاں بچکانی ہمراہیں۔ شراب مراب بیر میر چنتوا۔ بلے سمیر کئے، بلے کہ مرچی منی گو آئیگ بی۔ ہو، یا من با یا آئے بی۔ تئی ہشکیں گپاں، ترا وتی زامات ہچ ءَ دل نہ بی، پرچا کہ تئی برازاتک انت، گڑا مردم چش کن؟ ناکو، اش انت میر صاحب۔ چی ترا میر صاحب، میر صاحب چیرے؟ مزن تئی ہر دپا بیتگا؟ راست چی بچہ سمیر، یہ چہ مقامے ترا گون انت؟ ترا واز زانگ نے، ہر گپا، ہر کارا گوشگ لوٹے تو؟ ناکو، من ترا چی کتگ؟ منا چیا زانگ نیست؟ من کجام کار تئی گوشگا بغیر نہ کتگ؟ ہمے کہ من لوگا کاں، یہ ترا گون جناں، تو چہ تلکے کا سپے۔ منی میار و گناہ چی انت؟ من چہ کارا پیداکاں، منا دم برتا، بل من دپارے وراں یا پرے۔ منا تلک دوڑا سپگ شوق نہ انت، بلے تو منا مجبور کنے۔ یہ نازاکیں چک من ترا داتا، لاپ ہرچ نہ لوٹی، ہرچی من بکناں، ہاں؟ تو گرے پگارا حرام جنا دینارے دستا نہ دیے۔ ہر جنے راہ دے، ہر جنے راہ دے، ہاں؟ تو من چو بزگ کتا، مزبر۔ ناکو من زاناں، اے درستیں کار جاودے گوں منتری ئیگاں۔ اے ترا ہرچی گوشاں تو باور کنے۔ مئے پت منا نوکی 15 روچے من اے کارا لگتگاں۔ 15 روچ پگار من گپتا، صرف 40 دینار مئے دستا من داتا۔ 35 دینار من منت واسطہ پروشت و را داتا، بس بیماریں، آ کماشیں، عاجزیں، آیا دگہ کئے ہستے ابید من؟ 5 دینار سرتکا، من مردینا ڈنا درکا، من سنگتا چائے آپے نہ لوٹاں، من گیشتر چہ کجا بیاراں؟ دزی بکناں؟ ایکی ار دے، 40 دینار نی زر رے؟ ناکو، مہرکو گوشتا من موبائلے زیراں، موبائل قیمت 150 دینارے۔ واجہ 40 دینار داتا، زہم تو جتا۔ من بہرام ءَ ہما روچی گوشت، اشی ءَ مزیر، اشی ءَ پائدہ نی، بلے منی گپ نہ زرت۔ بس یار، بس من گپا نا۔ اے، لکے رو دی تزار۔ 40 دینار، 40 دینار نی زر رے؟ یہ چی باں؟ رستم زاماتا بچار، دلوش زاماتا بچار، ہر وہدا پکار کنا، زرا کنا جن دستا دیاں۔ رستم جنکا N73 موبائل گوں، ہر روز شوق شوقیں سوٹ برائے کن، ہر روز کنتاکی ہر روز شام کن۔ منی چوک دلاپ پہ موبائلیا، پیسکی پیسکی حرام تی گوشا موری نوا، تو منی چوک دلاپ کتا۔ وش پیسکاں با تی جنکا، تی جنک من دلاپ نہ کتا۔ تو تی جنا تی جنکا منا دلاپ کتا۔ من دیا من پت سرا زہر کے، بلی زہر کے، بلے من پت تئی حقیقی برات ہے۔ اگر آئی واسطہ من 5000 کلدار را تا کجام آسمان گناہ کپتا؟ ما تم سر جنگی وتی مات، پت، برات، گوارا یلو دا کہ موت کے یلو دیا۔ منی موبائل ایشی نمبر ظاہر نہ، ایشی تی جنک کسی برو بدی۔ شاہ کش ایشی این موبائل ہے؟ ترا پوچھ پتے انچو گما جان گڑا پرچا گیا، ہاں؟ ہر جنے راہ دے، ہر جنے راہ دے۔ تئی پت ریم بلکہ بے پر نبی۔ تو من چوک دلاپ، تک دلاپ بات تو۔ واجہ منی پت ریم پر بی، تی وسرک وسرک چکانی ریم پر نبی۔ کارایاں سر روزگار بل ہنگہ تئی لوگا کپتگاں۔ تی باہر نے کٹ کمائی ایشان لاپیں، ایشان نگندے۔ ترا کہ وتی جنکی انچو پکرے، وہ منا پولیس بھرتی کرائیں۔ زیران دیانے N73 موبائل، برانے کنتاکیا وشیں ورگی وارنا۔ بلے بھرتی بارے تو شما عربی نزانا، اشی عربی زان، اشی واسطہ تو درائیں بلوچان میں نوار بیتے بارنے گا، بھرتی کرائیں۔ بلے اشی ترا منتری حکم کونا، منا کئے ہستے دا، تئی چم منا کانٹ پہ۔ تو ہو پولیس دیمی ہے، نالائق، نالائقیں گپاں، نگن زوال۔ یہ درستیں کار تئی پتیگاں، منا بزگی مادی ما گوش کہ مزیری۔ بلے من نہ مننے، من گوشت تو چوکی بے۔ من زانتی تو چوشیں دل چنڈی ہے، من ترا ہما روچی نہ زرت کت گریبان داتگا۔ ناکو ما ہوں نہ زانت۔ من ہما روچی چہ مکران ءَ بہرن ءَ اتکاں، ہما اولی قدم من اے لوگ ءَ ایر کت تو منا گوشت سمیر، لوگ ءَ روک کن، گداں شود، برزا تاپ کن، ما زان، ما زان کہ سمیر ترا گیبا جتا۔ اے لوگ مردین جنین ءَ، جنین مردین ءَ۔ ناکو اگہ من بزانتیں کہ تو چوشیں وسک پرست و جن مریدی ئے، منا کلام ءَ کہ من تئی زامات بیتیناں۔ چی گوشت بے غیرت؟ چے کنگے تو؟ سمیر، ہرچی بیتا شر نہ بیتا۔ مردم مردم چش جان گڑا، تئی چم حالت شر نہ ایں۔ بریں ترا ڈاکٹر ءَ براں۔ اناں منی دوست، ڈاکٹر ءَ بل۔ اے سربر ٹپاں روچے نہ روچے وش باں، بلے آ ٹپ کہ منی دل ءَ لگتگاں، آہانی علاجی ڈاکٹر کرا نیست۔ سمیر، منا بہ بکش، بلے تئی لوگ مردم چہ حیوان ءَ گنتراں۔ گونڈ گونڈیں گپانی سرا مردم مردماں چش جاں۔ اناں منی دوست، منا آہاں نہ جتا، منا منی بہتا جتا۔ اے دراہیں کار منتری ءَ گوں جاودیگاں۔ ہر روچ ناکو ءَ چنت پریچا منی ہلاپ ءَ۔ منتری ءَ منا پیسرا دوست نہ بیتا۔ آئی ءِ ہمے نیت بیتا کہ جاودا بزیری پہ میرکو ءَ۔ بلے زاناں اے درد من نصیب اتاں کہ ناکو ءَ جاود نہ زرت، منے زرتی۔ ہمائیں کہ منتری جاود پہ من دنتان درشاں۔ زی من جتے وتی دل مرادے پورا کتا۔ سمیر، اے سیر و سانگ چکی لیب نہ انت۔ تئی تری بالگیں جنینے۔ آئی باید نہ انت کہ چوش بکنت۔ شریں تئی لوگی چی گوشی باریں؟ منی دوست جلال جان، منا گنتے ہمے گپا کشت کہ منی لوگیگا عقل تش مان نی۔ ہرچی کہ مات گوشی ہما ڈولا کن۔ شریں کہ تئی چمے در نہ کتا، تئی چما چی جتگ ئے زناں؟ ناکسیں منتری ءَ ہنسگی جا شک گئے پروشات۔ آ لوٹی کہ ما کور بباں۔ منی مال متا اتکا دوئے چماں۔ اے چماں کہ کور کن بے چمانگی منا و چلے بہانی۔ مرکزا منی شکایت کتا باندا منی لوٹتگے۔ عربی من نزاناں، اللہ واحد بکن منی حال چی بی۔ سمیر، پہ عربیا پریشان مبی۔ بہرنا ماشاءاللہ بلوچ سک بازیں۔ بلے تئی ناکوا بادیں دیر بچارتیں۔ اے گپ ما پولیس و عدالتا مہ برتیں۔ جلال جان، تو ناکو فیض محمد سوت اشکتا؟ ناکو فیض محمد گوشی، زمانگ و زمانگ، زمانگ جنیگیں، مردا ہبر نیست۔ آ لوگانی مستر کہ جنین باں، آ لوگانی زاماتانی حال چو من ڈولا بی، چمے گوات باں۔ نی گڑا تو چی کنے؟ سمیر، منی ہبرا گرے، وتی ناکوئے گوں تری کرا معافی بلوٹ، اے مسئلہ چمدا ہلاس کنے۔ اگہ نہ شما گنتر نام دپا بدنام بے۔ جلال جان، بدنامی واسطہ نے چیزے پش کپتا۔ دراہیں بحرین مئے حالا صحیح گے۔ نی من بحرینا نشت نہ کناں۔ میرو کئیت گوں من برانے گوں۔ نئیت گوں بل ہمدا نشتا۔ من تری لوٹی کہ من یہ طلاق بدیاں۔ بلے من زند بر زندارا نندا یہ طلاق نہ دیاں۔ بل نشتا۔ سلام علیکم۔ وعلیکم سلام جی جان، چطور ہے؟ جوڑ ہے، ڈاڈ ہے؟ شکر ہے اللہ۔ تو گپے صحیح گے؟ انا۔ زیک بہرام، بہرام جان و جاوید سئیں پر اتکگاں وتی زامات سمیر شر جتگ۔ درائیں دنیا دیما اترا سیلیگش کتا۔ اینو بلوچی دود انت تئی مبارک ہے؟ انا، اے بلوچی دود نہ ہاں۔ اشاں ہرچی کتا، شر نہ کتا۔ چونائی ءَ بہرام جن چشیں ہرابیں مردے نہ ایں۔ بلے نگبہت ءَ وتا پہکا پاک پروشتگ و جنین دستا داتا۔ جنین گوشی بمر، ءَ مری۔ جنین گوشی زندگ بی، ءَ زندگ بی۔ آ لوگانی مستر کہ جنین بباں، آ لوگانی حال وت ہمش بی تئی جیئندے۔ من زی شتاں۔ من گوشت واجہ بہرام، سمیر تی وتی جندے چک انت۔ اگاں آئی سر پر نہ بی، تو مستر بی۔ اے گپا عدالت و پولیسا مبر، شما کم شرپ بی۔ ہمینچک منی جندی نہ جت و گوشتی، برو وتی کارا بکن۔ جنا جدا دپ پچ لگوشت۔ من زان ایشیا لوگا ہبرے مستری نیست۔ چونائی اگہ تو ہیر تیرتا بچارے، سمیرا ہچ میار پر نے۔ ہاں؟ ماشاءاللہ، گرانیں چکے، مسترینانی ادبا کن و ہر وہدا مستریناں گوں پیش سلامیں۔ منی ہیالاں اے بہرام و بہرام جنیں وت مردم نہ ہاں۔ تو راست گوشئے، اینچک وہدیں من یک روچے دگرے دپا گپے نہ اشکت کہ سمیرا یکیا ردیں گپے گوشت۔ من گنتر ہمے گپا حیراناں کہ سمیر درآمدے نہ انت، بہرام ءِ برازتک انت۔ خدا مکن اے گپ دور مروت۔ اگاں شت، بدنامی یکا سمیر ءِ نہ انت، بہرام ءِ واستا ہم چیزے پشت نہ کپیت۔ ہئو، بیا۔ بہرام ءَ چشیں سود کجیں؟ آئی ءِ لگام دگر دستا ایں۔ آئی ءَ اگاں چشیں سود بیتیں، گڑا پولیس ءِ کرا نہ شتگ ءَ، لوگ ءِ گپ لوگ ءَ ہلاس کتگ ءَ۔ اگاں آ مرچی ٹپی ٹوری حالت ءَ بشتیں پولیس ءِ کرا شکایت بجتیں، پولیس ءَ ہر دو مرد و زال گپت و بند کتگ اتاں۔ بلے یہ گپ سمیرا پہ وش آت نبی۔ بہرام جان، برو ناکو واسطہ بہ چاہ و آپے بیار گوں۔ شاباش با سمیرا کہ آئی ء اینچک زانگ ہست، بلے پیریں بہرام ہوشا مرچاں پہ یلہ کرتگ۔ شریں، ایشانی جنگ ء پد تو شتگ ئے بہرام ء لوگ ء؟ اناں، من نشتگاں، چکاں منا حال دا۔ و زی سمیر وت اتکگ ء، اے ظالماں سک جتگ ء، ٹپی ٹوری ء، چمی گوات ء، گوشتی من لوگ مردماں جتا۔ منی پاسپورٹ ء پچ گر بدئے، من رواں وتی ملک ء۔ نی منا بحرین نندگ بس انت۔ اے بیچارہ اشاں سک جتگ ء منا سک بزگ بیت تو جیئند ئے۔ گڑا تو چے کت؟ تو شت و بہرام گوشت؟ اناں، من وت نشتگاں، من ٹیلیفون کو کہ بہرام ہرچی بیتا و بیتا، نی گیشیں چستی ء را پائدہ نیست۔ سمیر پاسپورٹ ء بدئے، بلے رو ملک ء۔ اگاں زال ء بارتگوں، زال ء ہوں بدئے۔ چست ء منا ہمے جواب دا کہ منا کسی سر سوجانی ضرورت نہیں۔ کٹک گٹ ٹیلیفون بند کو تو جیئند ئے۔ منی سر ہچ پر نہ بیت، تئی مبارک ء۔ جنک ء مرد داتگ، مرد ء نہ دیاں۔ ادا نندگ ء یو نیلاں۔ سمیر ء ہچ میار نیست۔ مرچاں بہرام پہک ء پہک گنوک انت۔ پیسر ء شر شر ات، نزانی شر چی بیت۔ نزاناں بہرام ء بحرین نہ ساچی یا بحرین ء بہرام۔ بہرام چو ڈنا و شر شریں مردے، انچو کہ لوگ ء پتری مہدیم ء گندیت، ایمان یلہ داں تو جیئند ئے۔ چاہ بور سرد بی۔ گڑا باندا بریں سمیر ء حالا گریں۔ انشاءاللہ رویں۔ بسم اللہ۔ یاتانی بلوریں کاسکار روچ سچاں، یاتانی بلوریں کاسکار روچ سچاں۔ من درد بہشتیں آس تہا ہر روچ سچاں۔ من درد بہشتیں آس تہا ہر روچ سچاں، ہر روچ سچاں۔ من مہر ہما مورگ کہ نہ سوچی روچ منا۔ من مہر ہما مورگ کہ نہ سوچی روچ منا، تئی جیگ چموکیں لاش تہا ہر روچ سچاں۔ تئی جیگ چموکیں لاش تہا ہر روچ سچاں، ہر روچ سچاں۔ یاتانی بلوریں کاس تہا ہر روچ سچاں۔ انا بڑچو، تو دلا مزن کن۔ تو کہ چش کنے، من وت پیر مرداں۔ تو پدا ادا نہ ئے، منا کئے تسلا دا؟ تو راست گوشے من پہ۔ گڑا من چی بکناں؟ یک برے نہ، دو بار نہ، چا کہ من بحرین ءَ آتکگاں اشاں شروع کتا۔ ناکو آ پیسریگیں ناکو نہ ایں۔ منتری ءِ بند ءُ تائیداں وتی پادا برتا گوں۔ شر، شر، ہنچو کہ منا گندی پورا اے چم منا چار کانٹ پہ۔ من پہ کچک ءُ حیوانے آئی ءَ یبرے پیٹ کنے، دوبارہ آ در دپا نہ رو۔ نہ کہ من انسانی آں۔ انچو اگاں ما ٹیلپون بکناں ءُ آہاں بگوشاں، آ گوں تو گیشتر زہر باں۔ انچو پدا بہرام درآمدے نہ ایں۔ تئی وتی ناکو ایں۔ آ اگاں ترا گپے گوشی، تو کستر بی، تو کستر بی، اوپار بکن۔ ہمے بزاں کہ ما ترا گوشگایاں۔ اللہ وا بہرکو عقل ہوش بدا کہ جنین عقلا کپتا۔ من پہ نی من ترا چی بگوشاں؟ گپ ایوکا منتری ءَ گوں ناکو ءَ بیتے، من وتی گوش کر کتگتاں۔ بلے منی جند ءِ جنین دی برازات چہ درستاں گنتریں۔ من ہچکیں گپے گوشاں نہ روتی ماتا حال داں۔ منتری چنت پریچی ناکوا۔ من پہ مہر ءُ محبت وتی جاگہ، مہرکا گلاسے آپ ہم شات نبی کہ منا بداں۔ دگہ چیزے پش کپتا نی۔ انچو منی گپا گوش دار۔ غیرت مندیں بلوچ پہ شد وتی زندا گوازینت کن، بلے بے غیرتیں زند گوازینگ چہ موتا بدتریں۔ پہ ترا باز نہ گوشاں، نقصان ہم تئی، فائدہ ہم تئی۔ شر من پہ وتی حیالا بدار، من ٹیلیفونانی بند کناں۔ وش۔ قول لي يا بهرام، ليش سمير ضارب بنتك؟ شنو السبب؟ سيدي، بنتي تبي مصارف، هو ما أعطي مصارف، يضربها، يسبها. إذا أنا أكلم بهوشني، هوش ويا زوجتي. أنا ريال شايب، قولي أعطني بيزات، إذا ما أعطي بذبحك. نعم. عبدالله، جيب سمير. تفضل. يا سمير، ليش تضرب زوجتك؟ ليش تسبها؟ عمك مشتكي يقول انت قلت له تبي منه فلوس، اذا ما عطاك انت بتذبحه، هذا صحيح؟ ليش تضرب زوجتك؟ آنا اضرب؟ والله ارباب آنا ما في اضرب، بلکہ ناکو منتری جاوید آنا اضرب۔ منتری ناکو ضرب ضرب، ما في مشکل۔ جاوید درآمد، بعد غیر لاش ضرب۔ منتری ہنسگ، ناکو ہنسگا چی گوشاں؟ ملاس گوشاں۔ ہاں، منتری ضرب ملاس، چوف۔ انا پاسپورٹ تال، انا ما في بحرين۔ انا خلاص بلوچستان۔ عبدالله. نعم سيدي. أنا ما أفهم له شو يقول. سأله ليش ضرب زوجته؟ ليش هدد الجماعة ويبي منهم فلوس؟ واجہ جست ایں، پرچا تو وتی جن جتا، پرچا اشانا ترسینگ ءَ، اشاں چہ زر لوٹگ ءَ؟ واجہ، اے سیاہیں دروگ بنداں۔ کئے گوشی من وتی جن جتا؟ من وتی جن دست پر نہ کتا۔ انگا اے سئے بیتگاں، اشاں منا شر جتا۔ منتری ءَ بلاہیں ہنسگے منی چما جتا۔ اگاں منی چم در اتکے گڑا، اگاں منا چیزے بیتے گڑا، کارے پہ لٹا بیتا، واجہ اشاں منا شر جتا۔ من وتی زوراکیا زندگاں۔ سيدي، يقول إنه هو ما ضرب زوجته، هم اللي ضربوه، زوجة عمه ضربته بالملاس في عينه بعد. بهرام، هذا كلام صحيح؟ لا سيدي، مو صحيح. ایشی گپاں گوش مدارے، دروگ بندی، ٹگی، مکاری، پکارگی ملکا راہ دا۔ من چوکا حرامیں ہرچ نہ دا۔ بری کیا ایشی دپ دماغ پروشتگاں، وسر مئے نام گی۔ تو گوشے ایشیا تئی جنک جتا و خرچ نہ داتا۔ پکارگری تو ملکا راہ دا۔ شما گڑا چیا شکایت نہ کتا ایشی ء؟ شما جتا پرچا؟ شما چوشیا جیلا رئے؟ حق تو ئے واجہ، تو راست گوشگا ئے۔ اے ہشکیں بہتام من سرے بندنت۔ واجہ من ہمک ماہ پکار گپتا، آ تو اشانی دستا داتا۔ بس ہمے یکیں ماہ منی پت کمو بیمار بیتا، من 10,000 کلدار آئی واسطہ راہ داتا۔ اشاں دراہیں ملک سرا زرتا، منی جند ء جتا۔ واجہ منی پالیگ ہم چہ ترک ترک کنگایاں، منی حالا یک دو پرشتا۔ تو واجہ بگا منی پاسپورٹ ء پچ گیپت داں، من کلا نرواں وتی ملک ء۔ سيدي، يقول إنه هو كل شهر كان ياخذ راتب وسلم لهم، ما عدا شهر واحد طرش 10,000 حق أبوه، قاموا ضربوه. فهو الحين يطلب منك سيدي إنه تاخذ الجواز منهم وتسلمه له على أساس إنه يسافر بلاده. آه، كذي السالفة. يا بهرام، أنا سمعت كلامك، سمعت كلام سمير، وأنا في رأيي سمير مو غلطان، انتوا غلطانين، انتوا ضربتوا الريال. أنا في رأيي انتوا تحلون المسألة فيما بيناتكم، عطوه جواز ماله، خليه يروح بلاده، ولا أنا باخذ القضية بوصلها إلى النيابة العامة. سيدي، أنا قابل. حل المسألة، أنا هاتي جواز ماله، خليه يروح البلاد. إذا روح هناك بعدين يعرف. بهرام، هاي زين أن حليتوا المسألة هني، شي ممتاز كلش. باكر الساعة 8 يجيب الجواز هني. عبد الله. نعم سيدي. قول حق سمير خليه يلي باكر 8:30 بيستلم جواز ماله. طيب سيدي. واجہ گوشی، باندا صبح 8:30 بیا ادا، وتی پاسپورٹ ادا چہ بزیر۔ مہربانی واجہ۔ بإمكانكم الحين تروحون. بیا واجہ منی ونا کاروائی برو۔ شكرا سيدي. حياك الله. أمان الله. أمان الله. قبل عشاء سيدي. مع السلامة، شكرا. ہلو۔ ہلو۔ شاباش ترا بہرام، آفرین ترا۔ براتے کہ تئی ڈولا بہ بی، گڑا بس انت۔ تو تاج منی سرا دا۔ منی برات سیکی، تو ابری منی گپا گوش دار۔ اوڑے بہرام مرتگ آ برات کہ تئی برات بیتگ۔ تو سیکی زند و ہاتی کل کن، ہنگا گوشے کہ گپا گوش دار۔ اڑے بہرام، نی چی پش کپتا پہ گوش دارگا زانا؟ تو بہرنے ملکیا وتی نام نوک کو، بلے ادا ما ہم وتی سرا درارت نہ کنے۔ پہ نمازا مسیتا شت نہ کنے۔ بازارا مردما وتی دیما پیش داشت نہ کنے۔ ہر جاگہ برو ہمے بہرک قصہ یا تو بس۔ سیکی تو مردمان گپا گوش مدار، مردم دروگ بنداں، مردمانی عادت پلیٹی کنگ و آس روک کنگ۔ بہرام تا آس روک مہ بیت، وسرا دید چست نہ بیت۔ دراہیں ملک پرے کہ بہراما و بہرام جنا وتی زامات جتگ و دپ و دماغ پروشتگ تو پولیس دستا داتا۔ بہرام تئی جنے درآمدے، آئیا بلکیں مئے حاجت نے، بلے منی چک تئی برازاتکے، من تئی براتاں۔ ہمے بی تئی براتے؟ اے عمرا تو منا شر و مردار کو۔ ما بہرنے ملکیا ترا وتی بلوچی ہم دیما نیات۔ سیکی تو واسطہ من میاری کنگا ئے۔ تئی چک وت چکی نہیں۔ گپانی گوش دار پیریں ڈہور رے۔ چک کہ چکی نہا، گڑا تو پتے بیتینے۔ ما زانا مرتگتا، تو منا ٹیلفونے بکتے۔ مسئلہ مردم پہ گپ گیشینے۔ راہ و در ہزار پچ بی۔ بلے تو کپتگے وتی جنکے و جنین عقلا جان برید۔ نہ ترا برات دوستی ہا، نہ برازاتکے۔ مرچیگا چہ پد تو مگوش کہ منا سیکی براتے ہست، نہ من گوشاں کہ منا بہرامیں براتے ہست۔ تو پہ من مرتگے، من پہ تو مرتگاں۔ ہلو سیکی جان، تو من گپا گوش دار۔ سیکی جان۔ بہرام ترا چہ گپے؟ ترا سیکی، سیکی، سیکی چی گوش؟ بزیر، مرگ سیکی چی گوشی ترا بات۔ ترا انا مرگ منا بات۔ مرگ منا بات، من ڈولیں ہما مردیناں بات کہ وتا پروشنت جنان دستا دے۔ آہیں، تو گوں وتی جنکا منی یکیں برات چہ ما ناراض کناں۔ نی نہ من بہرنیں ملکے وتی دیما پیش داشت کناں، نہ کہ ملکا وتی سرا در آورت کناں۔ مہدیم، تئی دل ارمان پورا بیتا۔ تو ہر روز دنتاں درشت سمیر سرا، ہر روز دنتاں درشت۔ منا ہم گنوک کت۔ منی نازاکیں برازا تو دلکہر کنائینت۔ نی من چہ کار کایاں؟ سریگا بیا منی سرا دے، منا بر لوگ کو چہ نادیں۔ دگہ ہچ دردائی نہ وراں من۔ اللہ۔ اوہ۔ اللہ مرتا۔ منی پریشر برد روانی۔ اوہ۔ چیا رو رو کا منا چارے؟ برو جاودا توار کا بیا، ڈاکٹر برے تک گئے پروشا برو۔ نہ برا ما نہ دانا۔ اللہ مرتا۔ مشکل ٹیما جاوید نی گار۔ مرچی پیسر برے، مرچی پیسر برے، بہرام کہ ترا ٹیکلی بیگا نہ ہے بازار۔ او مرتا۔ مادم، کمو آپ بیا ترا گئے پروشا، ما مرتا۔ او، اللہ من دے۔ اللہ، اللہ۔ آہ، اللہ مرتا۔ واجہ مبارک، شما بوشتے ہمدا برو گاڑی زیرن کایاں۔ شر۔ زیت کن بلے۔ من پہ سمیر جان، من و جیئند ایئرپورٹ ءَ آتک نہ کنیں، مارا کمکے کار ہست۔ جلال ترا بارت رسینیت۔ دل ءَ مزن کن، انشاءاللہ اللہ خیر کن۔ اے زراں گوں اتکاں۔ واجہ مبارک، شمئے باز باز مہربانی۔ منا معاف بکنے، من شمارا باز تکلیف کتا۔ اناں سمیر جان، تو مر تکلیف نہ کتا، تو مئے چک ئے۔ سمیر، واجہ مبارک ءَ جیئند ءَ اجازت کن، رویں بے وہدیں۔ ٹیلیفونے مارا پدا بجن گوں، مارا حال بدے۔